السلام علیکم، چہ آر ایف آئی ڈیجیٹل نیوز ءَ ما رحمان آزگ۔ مرچی 30 اپریل سہ شنبے ءِ روچے۔ درستاں چہ پیسر سرحال۔ I am F ءِ ایگزیکٹو بورڈ ءَ اسٹینڈ بائی ایگریمنٹ ءِ دومی جائزہ سرجم کتگ، پاکستان ءَ 1.1 ارب ڈالر ءِ قسط دئیگ ءِ منظوری۔ سرکار ءَ I am F ءِ یک دگہ شرطے سرجم کتگ، اینٹی کرپشن ٹاسک فورس ءِ رپورٹ تیار، 13 سفارشات ہوار۔ صدر آصف علی زرداری ءَ ترک لینڈ فورس ءِ کمانڈر نشان امتیاز ملٹری ءِ اعزاز داتگ، آرمی چیف ءَ گوں ہم ترکیہ ءِ کمانڈر ءِ گند ءُ نند۔ کراچی ءِ دمگ نیو چالی ءِ نزیک ءَ دکان ءَ سلنڈر تراک، چار مردم ٹپی، بنداتی رپورٹ۔ امریکہ ءِ یونیورسٹیاں فلسطین ءِ حق ءَ زہرشانیانی رد برجاہ، پولیس ءُ نودربرانی نیام ءَ بوتگیں جنگ ءُ چوپاں تنیگت ءَ 900 زہرشانی کنوک دزگیر۔ امریکی یونیورسٹیانی زہرشانی فرانس، آسٹریلیا، اٹلی ءُ کینیڈا ءَ داں شنگ ءُ تالان۔ نریندر مودی ءِ نزیکیں مردم درملک ءَ کوشی پندلانی تہا ہوار، سی آئی اے، ایف بی آئی ءُ دگہ ایجنسیانی پٹ ءُ پول ءَ ثابت بوتگ کہ ہندوستانی جاسوسی ایجنسی را ءِ افسر وکرم یادو ءَ کشندہ پرمان داتگ۔ پاکستان ءِ زالبولیں کوہ لک کپوک نائلہ کیانی دیمے ماہ ءَ نیپال ءَ دنیا ءِ پنچمی برز ءُ بلندیں کوہ مکالو ءَ سر کنت۔ سرحال شما دلگوش کتاں، نوں دلگوش کنے سرجمیں حالاں۔ I am F ءِ ایگزیکٹو بورڈ ءَ اسٹینڈ بائی ایگریمنٹ ءِ دومی جائزہ سرجم کتگ، پاکستان ءَ 1.1 ارب ڈالر ءِ قسط دئیگ ءِ منظوری داتگ۔ 1.1 ارب ڈالر ءِ قسط دئیگ ءَ پد 3 ارب ڈالر ءِ پیکج سرجم بی۔ I am F executive board ءِ دیوان ءَ پاکستانی معیشت ءِ واستہ مثبت اشارہ دئیگ بوتگ۔ دیمروی ءِ بحالی ءِ گپ ءِ ہواری ءَ اے گوشگ بوتگ کہ معیشت ءِ واستہ دری پلہ مرزی اژدری بی، بلے ہرچ ءُ درچ ءَ کمی ءُ کرپشن ءِ گرودار ءِ ادارہاں مھکم کنگ بہ بی۔ روزگار ءِ دراج مدتی منصوبہ دیما آرگ کپی۔ ریاستی کنٹرول ءَ لوکیں بیپاری ادارہاں نوکیں پالیسی فریم ورک ءَ آرگی ایں۔ گورننس گہتر کنگ بہ بی۔ اسٹیٹ بینک ءِ ترندیں کشت کشاری پالیسی ہم باز جوان ایں۔ توانائی ءِ پڑ ءِ گردشی کرہ ءِ اوشتگ ہم سودمند بی۔ مالی ٹارگٹ ءِ اصول اژدری بی، بلے کم آمدنی والہانی ہیال دارگ بہ بی۔ شرح مبادلہ انچو ایر کنگ بہ بی کہ ڈنی زور ءَ سگگ ءُ اوپار کنگ بہ بی۔ سرکار ءَ I am F ءِ یک دگہ شرطے سرجم کتگ۔ اینٹی کرپشن ٹاسک فورس ءِ رپورٹ تیار، 13 سفارشات ہوار کنگ بوتگ۔ قانون ءِ وزیر اعظم نذیر تارڑ ءِ سروکی ءَ جوڑ بوتگیں اینٹی کرپشن ٹاسک فورس ءِ 13 سفارشات ءَ نیب ءِ آرڈیننس، ایف آئی اے، الیکشن ایکٹ ءُ سول سرونٹس ایکٹ 1973 ءَ بدلی کنگ بوتگ۔ سرکاری کارندہانی مڈی، سرکاری کارانی الکاپی ءَ چار ءُ گداری، 17 ءَ چہ 22 گریڈ ءِ سول ملازمانی لوگ بانکانی ملکتانی تفصیل ءِ دیما آرگ ءِ واستہ رولز ءِ سفارش کنگ بوتگ۔ مزن وزیر ءِ گچین نہ بوتگیں کمکار ءُ مشیرانی مڈیانی دیما آرگ ءِ واستہ الیکشن ایکٹ ءِ تہا بدلی، ایف آئی اے ءِ پولکاری افسراں چہ ایئرپورٹس ءِ سرا امیگریشن ءِ ذمہ واری واتر زورگ، قانونی حد ءُ بند، مقدمہانی واک ءُ اختیار ءِ بابت ءَ شک دور کنگ ءِ واستہ قوانین ءَ بدلی، اینٹی کرپشن ٹاسک فورس ءِ رپورٹ ءَ ایف آئی اے، نیب، اینٹی کرپشن اسٹیبلشمنٹ ءَ قانونی حد ءُ بند ءِ بابت ءَ ہیلکاری دئیگ، کرپشن ءِ گرودار ءِ واستہ ٹیکنالوجی صلاحیتاں گیشی ءُ ٹریننگ، وہدے کرپشن ءِ ہلاسی، مہلوک ءَ معلومداری ءَ داں رسگ ءِ بابت ءَ سرجم ءَ سرپدی دئیگ ءِ مہم ءِ ہم سفارش کنگ بوتگ۔ سرکاری امور ءِ بابت ءَ گورننس آپریشنز رولز 2023 ءِ سرا ترندی ءَ عمل کنگ، سرکاری امور ءَ پبلک فنانس مینجمنٹ ایکٹ 2019 ءِ سرا ترندی ءَ گوں عمل کنگ، وزارت ءُ ڈویژن ءَ چیف انٹرنل آڈیٹرز ءِ تعیناتی یقین جوڑ کنگ، پراسیکیوشن ءَ مھکم جوڑ کنگ ءِ واستہ زانتکاریں وکیلانی ہزمت ءِ زورگ ءِ واستہ سفارش ہم دیما اتکگ۔ منی لانڈرنگ ءِ گرودار ءَ اینٹی کرپشن محکمہ ءَ مھکم جوڑ کنگ، فرانزک انٹیلیجنس ءِ تبادلہ ءِ ہم سفارشات ہوار کنگ بوتگ اَنت۔ صدر آصف علی زرداری ءَ ترک لینڈ فورس ءِ کمانڈر نشان امتیاز ملٹری ءِ اعزاز داتگ، وہدے کہ آرمی چیف ءَ گوں ترکیہ ءِ کمانڈر ءِ گند ءُ نند ءَ دفاعی تعاون ءَ دیمروی دئیگ ءِ سرا زور دئیگ بوتگ۔ ایوارڈ پاکستان ءُ ترکیہ ءِ نیام ءَ دفاعی سیادی ءَ مہر ءُ مھکم جوڑ کنگ ءِ واستہ داتگیں ہزمتانی سرا دئیگ بوتگ۔ گند ءُ نند ءَ دوئیں ملک پاکستان ءُ ترکیہ ءِ ہواریں نپ ءُ فائدگ، دو نیمگی سیادیاں گیش دیم روگ ءِ ضرورت ءِ سرا زور دئیگ بوتگ۔ صدر مملکت ءَ گوشتگ کہ پاکستان ترکیہ ءَ گوں وتی سیادیانی سرا پہر بندی، ترکیہ ءَ دائم بنکی جیڑہانی سرا پاکستان ءِ پلہ مرزی کتگ۔ اے درگت ءَ ترک کمانڈر ءَ گوشتگ کہ دوئیں ملک دمگی امن ءُ استحکام ءِ واستہ پدریں کرد پیلو کت کناں۔ صدر مملکت ءَ ترک لینڈ فورس ءِ کمانڈر نشان امتیاز ملٹری رسگ ءِ سرا مراد بات داتگ۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوں ترکیہ فوج ءِ کمانڈر جنرل سیلکوک بے راکتار اوگلو ءَ گند ءُ نند کتگ۔ I S P R ءِ ردا دو نیمگی دفاعی تعاون ءِ دیمروی دئیگ ءِ گامگیجانی سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ دوئیں نیمگ ءَ چہ راجدپتری، دود ءُ ربیدگی ءُ مذہبی بنیاد ءِ سرا برجاہیں سیادیانی سرا دلجمی درشان کنگ بوتگ۔ آرمی چیف ءَ فوجانی نیام ءَ فوجی تعاون ءَ مھکم جوڑ کنگ ءِ ضرورت ءِ سرا زور داتگ۔ ترکیہ ءِ کمانڈر ءَ دمگ ءَ امن ءُ استحکام ءِ سدکی جوڑ کنگ ءِ سرا پاک فوج ءِ کرد ساڑاتگ۔ چین ءِ کمک ءَ ملک ءَ سولر پینل ءِ تیاری بندات کنگ ءِ منصوبہ جوڑ کنگ بوتگ۔ گوادر پرو ءِ ردا متبادل توانائی ءِ ترقیاتی بورڈ ءَ سولر پینل ءُ اشاں گوں ہمگرنچیں چیزانی تیاری ءِ 10 سالی پروگرام گڈی دروشم داتگ۔ اے منصوبہ ءَ چہ 2030 ءَ داں 9.7 گیگا واٹ توانائی پاور جنریشن سسٹم ءِ سرجم بوہگ ءَ کمک داں۔ سولر پینل ءِ منصوبہ ءَ چہ 27 ارب ڈالر ءِ سالینہ درآمدی بل ءِ کم کنگ ءَ کمک رسی۔ شہباز سرکار ءَ مھکمیں کاربن فری توانائی ءِ دیم ءَ آرگ ءِ واستہ یک ٹاسک فورسے ہم جوڑ کتگ۔ اسٹیٹ بینک ءَ مانیٹری پالیسی ءِ جار جتگ ءُ شرح سود 22 درسد ءِ سرا برقرار۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ مانیٹری پالیسی ءِ جار جتگ۔ اسٹیٹ بینک ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا شرح سود 22 درسد ءِ سرا برجاہ دارگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ اسٹیٹ بینک ءَ شرح سود 2 ماہ ءِ واستہ برجاہ دارگ ءِ جار جتگ۔ اسٹیٹ بینک ءَ گوشتگ کہ ملک ءَ گران بہائی ءَ کمی آیان انت ءُ باندات ءَ ایشی ءِ تہا دگہ گیش کمی بیت۔ اسٹیٹ بینک ءِ ردا کرنٹ اکاؤنٹ خسارہ ءَ کمی آیان انت، زر مبادلہ امبار مستحکم بوگ ءَ انت۔ پاکستان ءِ زالبول کوہ پیما بزاں کوہ لکپوک نائلہ کیانی دیمے ماہ ءَ نیپال ءَ دنیا ءِ پنچمی برز ءُ بلندیں کوہ مکالو ءَ سر کنت۔ مکالو ءِ برزی 8485 میٹر انت ءُ اے ایوریسٹ ءِ زرباری رودرتک ءَ چہ 19 کلومیٹر دوری ءَ انت۔ نائلہ کیانی 3 مئی ءَ بیس کیمپ ءَ چہ مہم ءَ بندات کنت ءُ 5 مئی ءَ ٹاپ ءَ سر بیت۔ سمٹ سرجم بوگ ءِ سرا نائلہ کیانی مکالو ءَ سر کنوکیں اولی پاکستانی زالبول جوڑ بیت۔ آ 8000 میٹر ءَ چہ برزیں 10 کوہاں لکپوکیں اولی پاکستانی زالبول انت۔ نائلہ ءَ 2021 ءَ گیژر برم 2 سر کتگ ءُ وتی کیریئر ءِ بندات کتگ ات۔ 2022 ءَ K2 ءُ گیژر برم 1 سر کنگ ءَ پد نائلہ کیانی ءَ 2023 ءَ دگہ ہپت کوہ سر کتگ۔ گوستگیں سال ءَ نائلہ کیانی ءَ اناپورنا، ایوریسٹ، لوٹسے، نانگا پربت، براڈ پیک، مناسلو ءُ چوایو سر کتگ۔ امریکہ ءَ پاکستانی سفیر مسعود خان ءَ ویٹرن افیئر، آرمڈ سروس ءُ بجٹ کمیٹیانی تہا خدمت پیلو کنوکیں کانگریس مین جیک برگمین ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دیمپان، سلامتی، بیپار ءُ زرکاری، وانگ زانگ، پارلیمانی تبادلہ ءُ درانڈیہانی رابطہانی پڑ ءَ کمک ءَ گیش مھکم کنگ ءِ سرا جوان آسریں گپ ءُ تران کنگ بوتگ۔ ایشی ءَ ابید گند ءُ نند ءَ دمگ ءُ میان استمانی سلامتی ءِ سرا ہم ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ کراچی ءِ دمگ نیو چیالی ءِ نزیک ءَ دکان ءَ سلنڈر تراک ءَ گوں ترکتگ۔ بنداتی رپورٹ ءِ ردا ویل ءَ چار مردم ٹپی بوتگ۔ کراچی ءِ دمگ نیو چیالی ءِ نزیک ءَ گیس سلنڈر ترکتگ، چریشی ءَ پد آس چست بوتگ۔ ریسکیو کارندہانی ردا میٹادر تھانہ ءِ حد ءُ بند نیو چیالی ءِ جنریٹر مارکیٹ ءِ یک دکانے ءَ سلنڈر ترکگ ءُ آس ءِ لگگ ءَ چہ چار مردم ٹپی بوتگ۔ کمکی ٹیم ویل جاہ ءَ سر بوتگ ءُ ٹپی چہ دکان ءَ در کتگ ءُ اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ سول اسپتال ءِ برنز وارڈ ءَ طبی امداد دئیگ بوگ ءَ انت، بلے ٹپیانی جاور نگیگ گوشگ بوگ ءَ انت۔ امریکہ ءِ یونیورسٹیاں فلسطین ءِ حق ءَ زہرشانیانی رد برجاہ انت۔ پولیس ءُ نودربرانی نیام ءَ بوتگیں جنگ ءُ چوپاں تنیگت ءَ 900 زہرشانی کنوک دزگیر کنگ بوتگ۔ غزہ ءِ زوراکی ءِ ہلاپ ءَ امریکی یونیورسٹیاں 18 اپریل ءَ چہ زہرشانی بندات بوتگ۔ اے زہرشانی درستاں ساری نیویارک یونیورسٹی ءَ بوتگ ءُ رندا ایشی ءِ تک ءُ پہنات شاہگان بوان ءُ ایدگہ یونیورسٹیاں داں شنگ ءُ تالان بوتگ۔ ایشی ءَ ابید اے زہرشانی سرجمیں یورپ ءَ ہم شنگ بوتگ۔ ایشی ءِ آسرا قانون برجاہ داروکیں ادارہ ءُ نودربرانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ ءُ نگیگی شنگ بوتگ۔ نودربر اسرائیل ءَ سلاہ بہا کنوکیں کمپنیاں گوں سیادی ءُ مردمانی بائیکاٹ ءِ لوٹ کنگ ءَ آں۔ 18 اپریل ءَ چہ تنیگت ءَ کساس 900 زہرشانی کنوک امریکی یونیورسٹیاں چہ دزگیر کنگ بوتگ۔ ہندوستان ءِ جاسوسی ایجنسی را ءِ یک افسرے وکرم یادو کہ نریندر مودی ءِ نزیکیں مردم زانگ بیت، آ درملک ءَ کوشی پندلانی تہا ہوار در اتکگ۔ واشنگٹن پوسٹ ءَ رپورٹ کتگ کہ ہندوستانی چیریں ادارہ را ءِ یک افسرے وکرم یادو ءَ کہ را ءِ کشندہانی ٹیم گوستگیں سال ءَ مودی ءِ ہلاپیاں چہ یکے ءِ کشگ ءِ بابت ءَ چیزے پرمان داتگ ات ءُ اے ہما وہد ات وہدے نریندر مودی وائٹ ہاؤس ءَ ساڑی بوتگ۔ CIA، FBI ءُ ایدگہ ایجنسیانی الکاپیں پٹ ءُ پول ءَ اے گپ ثابت بوتگ کہ کوش ءِ پندل ءَ را ءِ سینئر حکام ہوار انت۔ یمن ءِ حوثیانی نیمگ ءَ چہ بحیرہ احمر ءَ امریکی گرابانی سرا ارش کنگ بوتگ۔ حوثی ٹولی ءِ ربالکار ءِ ردا بحیرہ اسود ءَ دو امریکی ڈیزائرر ءُ مال ازباب ءِ چکاریں گراب نشانگ جوڑ کتگ۔ ربالکار ءَ وتی بیان ءَ گوشتگ کہ بحیرہ ہند ءَ کنٹینر شپ ایم ایس سی اورین ہم نشانگ جوڑ کنگ بوتگ۔ ایش ات انوگیں ہال۔ پہ گیشیں ہالانی واستہ بچارت آر ایف آئی ڈیجیٹل نیوز ءَ۔ نوں منا رحمان آزگ ءَ گوں نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیت۔ اللہ ءِ میار۔